ہزانگ ءِ بنجاھی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ پاکستان I am F ءُ ورلڈ بینک ءِ باسک انت، پنڈوکے نہ انت۔ مزن وزیر ءِ گوشگ ءِ سرا من امریکہ ءِ تر ءُ تاب ءَ معطل داشتگ۔ 90 روچانی تہا انوں ہم گچین کاری بوت نہ کن انت۔ پاکستان آئینی بحران انت۔ صدر مملکت عارف علوی ءَ سپریم کورٹ ءِ درگت ءَ بل دوبر چاری ءِ واستہ پارلیمنٹ ءَ واتر روان داتگ۔ صدر ءَ اے آرٹیکل 75 ءِ درج ءَ دوبر واتر راہ داتگ۔ آئی ءَ گوشتگ کہ سپریم کورٹ اے بل ءَ پارلیمنٹ ءِ واک ءُ اختیار ءَ چہ ڈنا انت۔ آئی ءَ گوشتگ کہ آئین ءِ قانون مجسمہ انت، آئین ءَ بدل کنگ داتگیں مول ءُ مراد کافی نہ انت۔ تفصیلات اے رپورٹ ءَ بچارئے۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ جسٹس اطہر من اللہ ءِ نوٹ ءَ پد نوں ریکارڈ ءِ سرا چار جج اتک انت۔ نوں پدر بوتگ کہ گچین کاریانی بابت ءَ چیف جسٹس ءِ پیسلہ اقلیتے بوتگ۔ چیف جسٹس سپریم کورٹ ءِ بینچ فکسنگ ءِ سرا لاقانونیت ءَ ہلاس بہ کنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ بلوچستان نیشنل آرمی ءِ سروک دزگیری ءَ بلوچستان ءَ ایمنی جاور گہتر بنت، چہ ایشی ءَ چہ ناشرکاری ءِ ہلاس ءُ ایمنی ءِ برجاہ دارگ باز کم رسیت۔ مزن وزیر ءَ گلزار امام ءِ دزگیری ءُ جوانیں آپریشن کنگ ءِ سرا I S P R ءَ مراد بات داتگ۔ نیشنل پارٹی ءِ سروک ءُ بلوچستان ءِ پیسریگیں سروزیر ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ کہ اے وہد ءَ ملک سیاسی ءُ معاشی بحران ءِ دیمپان انت۔ باید انت آمید گس ءَ وتارا اڑوکی جوڑ مہ کناں۔ ملک ءِ ہستیں جاور باز نگیگ انت، سیاسی، معاشی ءُ انتظامی بحران گیش بوان انت۔ بلوچستان ءَ انسانی حقوق ءِ سرا ہیومن رائٹ کمیشن آف پاکستان، HRCP ءِ فیکٹ فائنڈنگ رپورٹ شنگ کنگ بوتگ۔ HRCP report ءِ ردا بلوچستان پہ زور گار ءُ بیگواہ، معاشی محرومی ءُ آزاتی صحافت نہ بوگ ءِ سبب ءَ مہلوک ءِ نیام ءَ گم ءُ غصہ گیش بوتگ۔ HRCP ردا ملک ءِ دیمروی ءَ بلوچستان ءِ مزنیں کردے بوگا انت، ابید وتی مہر بہر ءَ چہ زبہر کنگ بوگا انت ءُ ریاست زوراکی ءِ وسیلہ ءَ مردماں گار ءُ بیگواہ کنگ ءَ چہ اے ناوشی ءَ دیر کنگ کوشش کنگا انت۔ PTI ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ قومی اسمبلی ءَ منگ نامہ ءِ سرا دستخط کنوک 12 کلاکانی تہا لاتعلقی بہ کن انت، اشانی ہلاپ ءَ ریفرنس دائر کنگ بہ بیت۔ قومی اسمبلی ءِ 372 باسکانی تہا 42 باسکاں منگ نامہ منظور کتگ۔ اے منگ نامہ ءِ سرا مزن وزیر رانا تنویر ءُ خواجہ آصف ءِ دستخط پرچا نیست انت؟ سوراب ءَ گران نہادی ءَ دیہاڑی سرا کار کنوکیں پوریاگر ہم تکانسر کتگ انت۔ ملک ءَ اے وہد ءَ تاریخی گران نہادی ءَ اتکگ، ہمک وردنی چیز مہلوک ءِ دست رس ءَ ڈن انت۔ دیہاڑی سرا کار کنوک پوریاگرانی گوشگ انت کہ ما تیوگیں ہفتگ ءَ پوریاگری کنیں، بلے گران نہادی ءِ سبب ءَ دیہاڑی مارا نہ بچیت۔ فیصل آباد ءَ رمضان ءِ ماہ ءَ نیپگانی نہاداں آزمان ءَ سر انت، ہمک نیپگ مہلوک ءِ دست رس ءَ ڈن انت۔ دومی نیمگ ءَ منافع خور سرکاری لسٹ ءِ سرا ہم عمل کنگ ءَ نہ انت۔ دکاندار وتی مرضی ءِ سرا چیزانی نہاد ءَ بندگ ءَ انت۔ مسلم لیگ نون ءِ بنجاہی راہشون ءُ بنجاہی وزیر میاں جاوید لطیف ءَ گوشتگ کہ پاکستان ءَ معاشی، آمدگسی ءُ اخلاقی بحران انت۔ ملک ءِ ہمک نیمگ ءَ بحران گندگ ءَ پیداگ انت۔ آئین ری رائٹ کنگ ءُ لاڈلا موہ دئیگ بوتگ۔ 2018 ءَ نون لیگ ءِ سروک الیکشن ءَ چہ دور کنگ بوتگ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون شیری رحمان ءَ گوشتگ کہ صدر عارف علوی پارلیمنٹ ءَ قانون سازی ہیل مہ دنت۔ صدر ءَ دو بر چاری ءِ بل ءِ واستہ واتر دیم داتگ ءُ ہمے ثابت کتگ کہ آ ملک ءِ صدر نہ انت، بلکیں PTI ءِ جنرل سیکرٹری انت۔ عارف علوی پارلیمنٹ ءِ ہمک پیسلہ ءَ تحریک انصاف ءِ چماں چاریت۔ PDM ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ چیف جسٹس ءِ اڑوکی پیسلہ آں سپریم کورٹ بار ءُ بانگ کتگ۔ چیف جسٹس ابید معطل ءَ باید انت چہ وتی عہدہ ءَ دستکشی بدنت۔ سپریم کورٹ ءِ ججانی بہر ءُ بانگ کنگ ملک ءِ واستہ جوان نہ انت۔